أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم اجعلنا من الذين هدوا إلى الطيب من القول وهدوا إلى صراط الحميد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا يا رب علما. ربنا آتنا الحكمة وفصل الخطاب. ربنا آتنا رحمة من عندك وعلمنا من لدنك علما إنا إن شاء الله لمهتدون. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بۈگۈن ئاللانىڭ ئىزنى بىلەن يېڭى بىر دەرسنى باشلايمىز. بۇ دەرسىمىزنىڭ ئىسمى ئۇسۇلۇت تەپسىر، يەنى قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش ئۇسۇلى. بۇ دەرسنى نېمىشقا ئوقۇيمىز؟ نېمىشقا بىزنىڭكى بۇ ئۇسۇلۇت تەپسىر، تەپسىر ئۇسۇلىنى ئوقۇشقا ئېھتىياجىمىز بار دېگەن ۋاقتىمىزدا، بۇرۇن ئۆلىمالىرىمىز مۇفەسسىر، مۇھەددىس ۋە فەقىھ دەپ ئۆزىنىڭكى ئۇنۋانى بار ئىدى. مۇفەسسىر، قۇرئاننى تەپسىر قىلغۇچى ئالىملارنىڭكى تايىنىدىغان ئۇسۇلى، قائىدىلىرى بار ئىدى، ئۇنى ئۇسۇلۇت تەپسىر دەپ ئاتىلىدۇ. فەقىھ ئالىملارنىڭكى، فىقھى ئالىملىرىنىڭ تايىنىدىغان ئۇسۇلى، ئۇسۇلى فىقھى دەپ ئاتىلىدىغان ئىلىم بار ئىدى. ھەدىس ئالىملىرىنىڭكى ئۇسۇلى ھەدىس ياكى ئىلمىل ھەدىس دېگەن ئىلىملەر بار ئىدى. بۇ ئىلىمنى ئوقۇپ، بۇ ئىلىمدە كېرەكلىك ئىلمىي سەۋىيەگە يەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن يا تەپسىر قىلالايدىغان، تەپسىر ھەققىدە، قۇرئان ھەققىدە گەپ قىلىدىغان مۇپەسسىر سۈپىتى بىلەن، ھەدىس ھەققىدە گەپ قىلىدىغانلا مۇھەددىس سۈپىتى بىلەن، فىقھى ئەھكام ھەققىدە گەپ قىلىدىغانلار فەقىھلىق سۈپىتى بىلەن گەپ قىلاتتى. ئۇلار قۇرئاننى تەپسىر قىلىش بولسۇن، قانداق بىر ئىش بولسا، ئاشۇنىڭكى ئۆزىنىڭكى قائىدە ئۇسۇلىغا چۈشۈرۈپ ھەرىكەت قىلاتتى. دەلىللارنى ئاشۇنىڭغا قاراپ كەلتۈرەتتى. ئەمدى زاماننىڭ ئۆتۈشى بىلەن، ئەمدى ھازىر ئۇنىۋېرسىتېتلاردا دەرس ئوقۇيدىغان مودېرن، يەنى يېڭى ئۇسۇل پەيدا بولاپ، بىزلەر يېڭى ئۇسۇلدا ئوقۇغاندىن كېيىن، ئەمدى بۇ دۇنيادا بىر ئۇنىۋېرسىتېتنى تۈگەتكەن، بىر كۇللىيەنى تۈگەتكەن ئادەم خالىغانچە قۇرئانغا گەپ قىلىدىغان، ھەدىسقا گەپ قىلىدىغان، بىر دانە ھەدىسنى تېپىپ بارسا، رەسۇلۇللا مۇندا دېگەن دەپ، باشقا ئالىملارغا تىل ئۇزىتىدىغان، ئايەتنى، قۇرئاندىكى ئايەتلەرنى باشقا ئايەتلەردە نېمە دەۋاتىدۇ، ئۇنى ئويلىماستىن تاپقان بىر ئايىتىگىلا قاراپ ھۆكۈم چىقىرىدىغان، مۇشۇنداق ئىشلار يۈز بېرىۋاتىدۇ. بۇ ئەھۋاللار بىز مۇسۇلمانلارنىڭكى ئارىسىدا ئىختىلاپلار، ھەر تۈرلۈك، ھەر تۈرلۈك قاراشلار، ئاساسى يوق پىكىرلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھەممىسى قۇرئاندىن ئايەت سۆزلەيدۇ. گەپ قىلساڭ، دەلىلىڭ نېمە دەپ قوپىدۇ. بىر ئايەتنى ياكى بىر ھەدىسنى تېپىپ بارسا، شۇنى دەلىل قىلدىم دەپ، ئۇنىڭدىنلا ھۆكۈم چىقىرىدىغان مۇشۇنداق بىر خاھىشلار پەيدا بولۇپ، بىزنىڭ دىنىمىزنى خۇددى بۈگۈن نازىل بولغان دىندەك، ھەممە ئادەم خالىغانچە چۈشىنىدىغان، خالىغانچە ئەمەل قىلىدىغان، ئىگىسى يوق بىر ئىشقا ئوخشاش ھالەتكە كەپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئىلىمنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سىلسىلە، زەنجىرسىمان ھالەتتە كەلگەن ئۆلىمالىدىن، شۇلارنىڭكى بۇ قۇرئاننى تەپسىر قىلىش ئۈچۈن قويغان ئۇسۇلى، قائىدىلىرىنى بىلىشىمىز، ئەگەر ھەدىس ئوقۇيان بولساق، ھەدىس ئۆلىمالىرىنىڭكى قويغان ئۇسۇل قائىدىلىرىنى بىلىشىمىز، فىقھى ئوقۇيان بولساق، ئۇسۇل فىقھى قائىدىلىرىنى بىلىشىمىز. ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنى، ھەدىسلەرنى بىرسى-بىرسى بىلەن سېلىشتۇرۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلىمالىرىمىز بۇ ئايەتتىن نېمە دەپ ھۆكۈم چىقىرىپتىكەن، ئۇلارنى بىلىپ، ئانىڭدىن كېيىن ئۇ قۇرئانغا گەپ قىلىش ياكى تەپسىر قىلىش توغرا كېلىدۇ. مۇشۇنداق بولغان چاغدا ئۇنىڭدىن كېيىن بىز توغرا يولنى تاپالايمىز. قۇرئانى كەرىمنى توغرا بىر شەكىلدە چۈشىنەلەيمىز ۋە چۈشەندۈرەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇسۇلى تەپسىر ئوقۇش، بۇ ئۇسۇلى تەپسىرنى بىلىش، بۇنىڭ قائىدە ئۇسۇللىرىنى بىلىش ناھايىتى بەك مۇھىم. ئەمدى بۈگۈن بىرىنچى دەرس بولغانلىقى ئۈچۈن بۇ نېمە، ئۇسۇلى تەپسىرنى قىسقىچە تونۇتۇش بىلەن ئۇسۇلى تەپسىرنىڭكى ئەھمىيىتىنى سۆزلەپ ئۆتىمىز. بۇندىن كېيىنكى دەرسىمىزدە ئىنشائاللا ھەر كۈن بىر مەۋزۇ، مۇھىم بىر مەۋزۇنى دەرس قىلىپ ئۆتىمىز ھەر نېمىدە، ھەر ھەپتىدە. ئۇسۇلى تەپسىرنىڭكى تەرىپى، تونۇشتۇرۇشىغا كەلسەك، ھەممىمىز بىلگەندەك، ئۇسۇل دېگەن سۆز ئەسلى دېگەن سۆزنىڭكى جەمئىسى. ئەسلى دېگەن ھەر قانداق نەرسىنىڭكى ئاساسى، ئۇنىڭكى ئەڭ ئاستىدىكى مۇستەھكەم تۇتۇپ تۇرىدىغان ئۇلى دېگەن بولىدۇ لۇغەتتە. تەپسىر دېگەن سۆز ئوچۇقلاش، ئايدىڭلاشتۇرۇش دېگەن بولىدۇ لۇغەت مەنىسى. بۇنى ئەمدى قۇرئانى كەرىمنىڭ تەپسىرى دېگەن ۋاقتىمىزدا قۇرئانى كەرىمدىن ئاللا تائالانىڭ مۇراد مەقسىتىنى چۈشەندۈرۈش، ئايەتنى توغرا چۈشىنىش دېگەن بولىدۇ. بۇنى ئەمدى بۈگۈن مۇشۇنچىلىك دەيمىز. ئالدىمىزدىكى دەرسلەردە تەپسىر، تەئۋىل، تەرجىمە، بۇ گەپلەرنى تەپسىلىي چۈشەندۈرىمىز، نېمە دېگەن گەپ ئىكەنلىكىنى. ئەمدى بۇنى ئىككىسىنى قوشۇپ ئۇسۇلى تەپسىر، يەنى تەپسىر قىلىش ئۇسۇلى دېگەن ۋاقتىمىزدا بۇ نېمە دېسە، تەپسىر قىلىش ئۇسۇلى ھەرقانداق بىر سۆز ئۈستىگە بىنا قىلىدىغان ئاساسىي قائىدە دېگەن بولىدۇ ئەمدى. ئۇسۇلى تەپسىر دېگەندىكى ئۇسۇل سۆزى. ئۇنداق بولغاندىكىن، قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا تايىنىدىغان ئاساسلار، تايىنىدىغان قائىدىلەر دېگەن بولىدۇ. ئەمدى بۇ ئۇسۇلى تەپسىرنى بىلگەن چاغدا مۇپەسسىرنىڭكى يولىنى تۈزىتىدىغان قائىدىلەر بۇ ئۇسۇلى تەپسىر. بىر كىشى قۇرئاننى تەپسىر قىلماقچى بولسا، ئاشۇ قائىدىلەرنى بىلگەن ۋاقتىدا ئۇ قۇرئاننى تەپسىر قىلىشتا توغرا بىر يولدا ماڭالايدۇ ۋە ئۇ تايىنىدىغان ئاساسلار بولىدۇ. ئاشۇنىڭغا تايىنىپ، ئاندىن كېيىن قۇرئاننى تەپسىر قىلىدۇ. شۇنىڭ بىلەن قۇرئاننىڭكى مەنىسىنى چۈشىنىش ۋە ئۇنىڭدىن ھۆكۈم چىقىرىشتا خاتا كېتىپ قېلىشتىن ساقلىنالايدۇ. بۇ قائىدە يوسۇنلارغا، ئاساسلارغا تايانغان ۋاقتىدا. قۇرئان كەرىمنى ئاللا تائالانىڭ مۇرادىغا ئۇيغۇن، ئەڭ توغرا تەپسىر قىلىشقا بۇ ئۇسۇل قائىدىلىرى ياردەم بېرىدۇ. شۇڭا بۇ ئۇسۇل قائىدىلىرىنى بىلىشىمىز، بۇنى ئوقۇشىمىز ناھايىتى مۇھىم. ئەمدى بۇ ئۇسۇلى تەپسىرنىڭكى، ئوقۇشنىڭكى ئەھمىيىتى ھەققىدە ئۆلىمالىرىمىزنىڭكى دېگەن گەپلىرى بار. ئۇسۇلى تەپسىرنى بىلىش ئىنتايىن مۇھىم دەيدۇ، چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمنى بىزگە چۈشىنىش، تەدەببۇر قىلىش، يەنى تەپەككۇر قىلىش، ئويلاش، پىكىر قىلىش، ئۇنىڭدىن بىر ئەمەل قىلىشقا تېگىشلىك بىر ھۆكۈم چىقىرىش ۋە ئۇ ھۆكۈمنى كۈندىلىك ھاياتىمىزدا تەتبىقلاش ئۈچۈن نازىل قىلغان، چۈشۈرگەن قۇرئان. ھەممىمىز بىلىمىز، قۇرئانى كەرىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە 23 يىل جەريانىدا ئاز-ئازدىن چۈشۈپ تاماملانغان. نېمىشقا بۇنداق بولدى دېسە، شۇ ھەر بىر قېتىم كېرەكلىك بولغان ئايەتلەر چۈشىدۇ. ئۇ ئايەتلەرنى چۈشىنىپ ئەمەل قىلىدۇ، ئىجرا قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە باشقا ئايەتلەر چۈشىدۇ. مۇشۇ شەكىلدە بولغان. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ قۇرئاندىن مەقسەت، ئۇنى چۈشىنىپ، ئۇنىڭدىن ھۆكۈم چىقىرىپ، ئۇ ھۆكۈمنى ھاياتىمىزدا ئىجرا قىلىش. شۇنىڭ ئۈچۈن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. بۇ كىتاب، قۇرئانى كەرىم شۇنداق بىر كىتابكى، بىز ئۇ كىتابنى ساڭا نازىل قىلدۇق، ساڭا چۈشۈردۇق. بۇ كىتاب مۇبارەك بىر كىتابتۇر، ئۇلۇغ بىر كىتاب. نېمە ئۈچۈن چۈشۈردۇق؟ ليدبروا آياته. مۇسۇلمانلار، ئۇ ئىنسانلار ئۇ قۇرئاننىڭ ئايەتلىرىنى تەپەككۇر قىلسۇن، تەدەببۇر قىلسۇن، پىكىر قىلسۇن، ئويلانسۇن، ئۇنىڭدىن قانداق ھۆكۈم چىقىرىشنى، قانداق ئەمەل قىلىشنى ئۆگەنسۇن. وليتذكر أولو الألباب، ئەقىل ئىگىلىرى ئۇنىڭدىن نەسىھەت ئالسۇن، دەپ ساڭا بۇ قۇرئاننى چۈشۈردۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، قۇرئاننى چۈشۈرۈشنىڭكى سەۋەبى، ھېكمىتى نېمە ئىكەن دېسە، تەدەببۇر قىلىش، ئۇنى تەپەككۇر قىلىپ، ئۇنى ئەمەل قىلىدىغان ھۆكۈملەرنى چىقىرىش. بۇ ساد سۈرىسىنىڭ 29-ئايىتى ئىدى. ئاللا تائالا يەنە مۇنداق دەيدۇ: أفلا يتدبرون القرآن. ئۇلار قۇرئاننى تەدەببۇر قىلمامدۇ، تەپەككۇر قىلمامدۇ، ئۇنىڭ ئايەتلىرىنى ئويلاپ باقمامدۇ؟ أم على قلوب أقفالها. ياكى ئۇلارنىڭكى قەلبلىرىدە قۇلۇپلار بارمۇ؟ يەنى قەلبلىرى قۇلۇپلىنىپ كەتكەن، ھەر قانچە قۇرئاندەك ئۇلۇغ گەپلەرنى قىلىپ بەرسىمۇ، تەسىرلىك ئايەتلەرنى ئوقۇپ بەرسىمۇ، ئۇنىڭغا تەسىر قىلمايدىغان، ئويلىمايدىغان، تەپەككۇر قىلمايدىغان، ئاشۇنداق بولاپ كەتتىمۇ ئۇلارنىڭكى قەلبلىرى دەيدۇ. يەنى بۇ ئايەتتە ئاللا تائالا قۇرئاننى تەدەببۇر قىلىش، تەپەككۇر قىلىش ئۈچۈن چۈشۈرگەن تۇرساق، ئۇنى نېمىشقا تەپەككۇر قىلمايدۇ دەپ كايىدۇ. بۇ سۈرە مۇھەممەدنىڭ 24-ئايىتى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قۇرئاننى كىشىلەرگە تەپسىر قىلىپ بېرىش، يەنى چۈشەندۈرۈپ بېرىش ئۈچۈن چۈشۈرگەنلىكىنى بايان قىلىپ، ئاللا تائالا يەنە مۇنداق دەيدۇ: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. بىز ساڭا، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا بىز بۇ زىكىرنى، يەنى بۇ قۇرئاننى نازىل قىلدۇق، چۈشۈردۇق. نېمە ئۈچۈن؟ لتبين للناس، بايان قىلىپ بېرىش ئۈچۈن، بايان قىلىپ بېرىشىڭ ئۈچۈن، ئۇنى ئىزاھلاپ بېرىشىڭ ئۈچۈن، ئۇنى چۈشەندۈرۈپ بېرىشىڭ ئۈچۈن، ما نزل إليهم، ئۇ كىشىلەرگە چۈشۈرۈلگەن ئايەتلەرنى چۈشەندۈرۈپ، ئۇنىڭغا قانداق ئەمەل قىلىنىدۇ، ئاللا تائالانىڭ مەقسىتى نېمە بۇ ئايەتتىن؟ ئاشۇلارنى چۈشەندۈرۈپ، قانداق ئەمەل قىلىدىغانلىقىنى، قانداق ئىجرا قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىشىڭ ئۈچۈن بىز بۇ قۇرئاننى ساڭا چۈشۈردۇق. بىكار-بىكارغا چۈشۈرگىنىمىز يوق دەيدۇ. ولعلهم يتفكرون. سەن ئاشۇنداق قىلساڭ، قۇرئاننىڭ ئايەتلىرىنى ئۇلارغا چۈشەندۈرۈپ بەرسەڭ، ئۇلارغا ئوچۇقلاپ بايان قىلىپ بەرسەڭ، تەپسىر قىلىپ بەرسەڭ، ئۇلار ئاشۇنىڭ بىلەن تەپەككۇر قىلىدۇ، ئويلايدۇ، بۇنىڭ ھەقىقىتىنى چۈشىنىپ يېتىدۇ، ئاشۇنىڭ بىلەن ئەمەل قىلالايدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن چۈشۈردۇق دەيدۇ. دېمەك، يەنى، قۇرئانى كەرىمنى بىز، ئاللا تائالا بىزگە چۈشىنىپ ئەمەل قىلىش ئۈچۈن چۈشۈرگەن ئىكەن. ئەمدى قۇرئانى كەرىمنى چۈشىنىش ئۈچۈن تەپسىر بىلىش لازىم. تەپسىرنى بىلىش ئۈچۈن ئۇنىڭ ئۇسۇل قائىدىلىرىنى بىلىش لازىم. ئەگەر ئۇسۇل قائىدىلىرىنى بىلمەي، مەن ئەرەبچە بىلدىم، قۇرئاننى ئۆزۈم بىلگەن پەلىگە تەپسىر قىلالايمەن ياكى چۈشىنىپ كېتەلەيمەن دېسەك، ئۇ چاغدا خاتا يولغا كېتىپ قالىمىز. قۇرئاننىڭ، ئاللا تائالانىڭكى مەقسىتى نېمە؟ ئۇنى جىق ئايەتلەردە چۈشىنەلمەي قالىمىز. نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىم قىيامەتقىچە كۈچكە ئىگە كىتاب بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭكى چەكلىك بىر ئايەتلىرى بىلەن ئاللا تائالا تا قىيامەتكىچە كېلىدىغان نۇرغۇن مەسىلىلەرنى، نۇرغۇن ئىشلارنى ئاشۇ قۇرئاننىڭ ئىچىگە سىڭدۈرۈۋەتكەن. ئۇنىڭ ئۈچۈن ئومۇمىي ئىپادىلەر ئىشلىتىلگەن قۇرئاندا. قانداق تەپسىر قىلسا قىلغىلى بولىدىغان. يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئىپادىلىرى شۇنداق بىر ئالاھىدىلىككە ئىگە. ئۇ ئالاھىدىلىك نېمە دېسە، ئاشۇ رەسۇلۇللانىڭ ۋاقتىدىكى ئەڭ بەدەۋىي، ئەڭ يېزىلىق، ئاشۇ جىق بىر نەرسە بىلمەيدىغان ئادەم ئوقۇسىمۇ، ئاشۇ شۇ چاغدىكى ئادەملەرگە بەك ھېلىقى سەۋىيەسى يۇقىرى كەپ قالماي، ئۆزىنىڭ سەۋىيەسىدە بىر نەرسىنى چۈشىنەلەيدىغان، ئەڭ يۇقىرى سەۋىيەلىك پروفېسسور ئوقۇسىمۇ، يەنە ئۇنىڭدىن نۇرغۇنلىغان مەنانى چىقىرالايدىغان ئاينى ئىبارەت، بىر دانە ئىبارەت، بىر دانە نېمە، ھەم ئادەتتىكى ئادەملەرگە، ھەم كاتتا ئۆلىمالارغا ئوخشاش خىتاب قىلىدىغان بىر ئالاھىدىلىك. ھېچقانداق كىتابتا بۇنداق ئالاھىدىلىك يوق. شۇنىڭ ئۈچۈن ئەمدى قۇرئانى كەرىمنى بىر ئۇسۇلغا ئاساسەن تەرجىمە قىلمىسا، ھەممە ئادەم ئايەتلەردىن باشقا-باشقا نەرسىلەرنى، ئۆزى خالىغانچە نەرسىلەرنى چۈشىنىپ نېمە قىلىدۇ. چۈنكى لۇغەت ئاشۇنىڭغا نېمە، كەڭچىلىك بار. ئەمدى ئىمام تەبەرى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى تەپسىرىدە، تەپسىرى تەبەرىنىڭ مۇقەددىمىسىدە بۇ ئۇسۇل ئىلمىنى، تەپسىر ئىلمىنى ئۆگىنىشنىڭكى ئەھمىيىتىنى بايان قىلىپ، مۇنداق دەيدۇ: كۆڭۈل بۆلۈشكە، كۈچ سەرپ قىلىشقا تېگىشلىك ئىلىم تەپسىر ئىلمىدۇر. چۈنكى ئۇ ئاللا رازى بولىدىغان ۋە توغرا يولغا باشلايدىغان ئىلىمدۇر. ئاللا تائالانىڭكى كالامىنى چۈشىنىش ئىلمى بولغانلىقى ئۈچۈن بۇ ئىلىم بىلەن شۇغۇللانغان كىشىدىن ئاللا رازى بولىدۇ. ۋە بۇ ئىلىم قۇرئاننى توغرا چۈشىنىشكە ئېلىپ بارىدىغان ئىلىمدۇر. شۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى مۇھىم دەيدۇ. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن قۇرئاندىكى ھەر بىر ئايەتنىڭ قەيەردە، نېمە ئۈچۈن نازىل بولغانلىقىنى بىلىمەن. ئەگەر قۇرئاننى مەندىن ياخشىراق بىلىدىغان بىر كىشىنىڭ بارلىقىنى بىلسەم ۋە ئۇ كىشىنىڭ يېنىغا تۆگىلەرگە مىنىپ ئۇزۇن سەپەر قىلىپ بېرىش كېرەك بولسا، مەن ئاشۇ تۆگىگە مىنىپ ئۇزۇن سەپەر قىلىپ ئاشۇ كىشىدىن قۇرئاننىڭ ئىلمىنى ئۆگىنىش ئۈچۈن باراتتىم دەيدۇ. دېمەك، قۇرئانى كەرىمنىڭ ئىلمىنى ئۆگىنىش مۇشۇنداق مۇھىم. ھەتتا سەپەر قىلىپ بېرىپ، ئۆلىمانى تېپىپ، ئۇنىڭدىن ئوقۇشتەك شۇنداق مۇھىم بىر ئىش. ئىمام قۇرتۇبى ئەل جامىئ لى ئەھكامىل قۇرئان ناملىق كىتابىنىڭ، تەپسىر كىتابىنىڭ مۇقەددىمىسىدە تەپسىر ئىلمىنىڭ ئەھمىيىتىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: ئىياس ئىبنى مۇئاۋىيەدىن تەپسىرنىڭ پەزىلىتى ھەققىدە مۇنداق رىۋايەت كەلگەن: قۇرئاننى ئوقۇيدىغان ۋە ئۇنىڭ تەپسىرىنى بىلمەيدىغان كىشىلەر خۇددى پادىشاھىدىن قاراڭغۇ كېچىدە بىر مەكتۇپ تاپشۇرۇۋالغان، يېنىدا چىراغ بولمىغانلىقى ئۈچۈن ئۇ مەكتۇپتا نېمە يېزىلغانلىقىنى بىلمىگەن كىشىلەرگە ئوخشايدۇ. تەپسىرىنى بىلىدىغان كىشى بولسا، خۇددى ئاشۇلارغا چىراغ ئېلىپ كەلگەن، ئۇ چىراغنىڭ نۇرى بىلەن ئۇلار ئۇ مەكتۇپنى ئوقۇپ، ئۇ مەكتۇپنىڭ ئىچىدىكى نېمە يېزىلغانلىقىنى ئوقۇيالىغان كىشىگە ئوخشايدۇ دەيدۇ. يەنى ئومۇمىي مۇسۇلمانلار قۇرئاننى ئوقۇپلا ئۆزى بىلگەن تەپسىر قىلالمىغانلىقى ئۈچۈن، بۇ تەپسىر ئىلمىنى ئوقۇپ ئالىم بولغان كىشىلەر خۇددى ئاشۇلارغا قاراڭغۇدا قالغان كىشىگە چىراغ ياققاندەك، ئاللاھ تائالانىڭ كالامىنى ئوچۇقلاپ بېرىدۇ. ئاللاھ تائالانىڭ كالامىنى ئاللاھ تائالانىڭ مۇرادىغا، مەقسىتىگە ئۇيغۇن ھالەتتە تەپسىر قىلىپ شەرھلەپ بېرىدۇ. شۇ ئارقىلىق ئۇ كىشىلەرگە خۇددى چىراغ يېقىپ قاراڭغۇدا ئايدىڭلاتقانغا ئوخشاش توغرا يولنى كۆرسىتىدۇ. ئىمام ئىبنى تەيمىيە ئۇسۇلى تەپسىر ناملىق كىتابىنىڭ مۇقەددىمىسىدە مۇنداق دەيدۇ، تەپسىرنىڭ ئەھمىيىتى ھەققىدە: ئۇممەت قۇرئانى كەرىمنى چۈشىنىشكە ئىنتايىن موھتاج. چۈنكى قۇرئانى كەرىم ئاللاھنىڭ مۇستەھكەم ئارغامچىسى، ھېكمەتلىك زىكىر ۋە توغرا يولدۇر. بۇ ئارغامچىغا ئېسىلىش، «واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا» دەيدۇ ئاللاھ تائالا. ھەممىڭلار ئاللاھنىڭ ئارغامچىسىغا ئېسىلىڭلار دەپ، ئاللاھنىڭ مۇستەھكەم ئارغامچىسى مۇشۇ قۇرئان. بۇ قۇرئان ئارغامچىغا ئېسىلىش ئۈچۈن ئۇنى بىلىش لازىم. ئۇنىڭ ھېكمەتلىرىنى بىلىش لازىم. ئۇنى بىلگەن چاغدا توغرا يولدا ماڭغىلى بولىدۇ دەيدۇ. يەنە ھاكىم ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: «إن هذا القرآن مأدبة الله في أرضه.» ھەقىقەتەن بۇ قۇرئان ئاللاھ تائالانىڭ يەر يۈزىدىكى بىر دەستۇرخىنى، زىياپەت بىلەن تولغان زىياپەت دەستۇرخىنى. «فتعلموا من مأدبته ما استطعتم.» سىلەر ئاللاھ تائالانىڭ بۇ زىياپەتلىرىدىن كۈچۈڭلارنىڭ يېتىشىچە ئۆگىنىڭلار دەيدۇ. يەنى كۈچۈڭلارنىڭ يېتىشىچە پايدىلىنىڭلار. بۇنىڭغا پۈتۈن كۈچۈڭلارنى سەرپ قىلىپ، بۇ ئاللانىڭكى زىياپىتى بولغان قۇرئانى كەرىمنى ئۆگىنىش ۋە ئۇنىڭدىن پايدىلىنىشقا تىرىشىڭلار دەيدۇ. يەنە ئىبنى ماجە رىۋايەت قىلغان ھەدىستە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «إن لله أهلين من الناس.» ھەقىقەتەن ئاللاھ تائالانىڭ ئىنسانلار ئىچىدىن تاللانغان مەخسۇس ئۆزىگە خاس بىر ئەھلى بار، دېدى. بۇنى دېگەن چاغدا ساھابە كىراملار: «يا رەسۇلاللا، من هم؟ كىم ئۇ نېمىنى، ئاللاھ تائالانىڭ مەخسۇس ئەھلى بولغان كىشىلەر كىم؟» دېگەن چاغدا، قال: هم أهل القرآن، أهل الله وخاصته. ئۇ كىشىلەر بولسا ئەھلى قۇرئان، قۇرئاننىڭ ئىگىلىرى، يەنى قۇرئاننى ئوقۇيدىغان، قۇرئاننى تەپسىر قىلىدىغان، تەپسىرىنى بىلىدىغان كىشىلەر. ۋە ئۇ كىشىلەر بولسا ئاللاھ تائالانىڭكى خاس، ئۆزىگە خاس بەندىلىرى. مۇشۇنداق خاس بەندىلىرىدىن بولۇش ئۈچۈن قۇرئانى كەرىمنى ئوقۇش، قۇرئانى كەرىمنى ئۆگىنىش ۋە ئۇنىڭكى مەنالىرىنى بىلىشكە توغرا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ مەنىسىنى، تەپسىرىنى ئۆگىتىدىغان بۇ ئۇلۇمۇت تەپسىر، تەپسىر ئىلمى دېگەن بۇ ئىلىمنى ئۆگىنىش مۇشۇنداق مۇھىم. ھەم بۇ توغرۇلۇق باشقا تەپسىر ئۆلىمالىرىنىڭ جىق نېمىلىرى، گەپلىرى بار. ئەمدى بىز قىسقىغىنە مۇشۇنچىلىك دېسەك، بۇندىن كېيىنكى بۇ دەرسىمىزدە ئاللا تائالانىڭكى ئىزنى بىلەن، ئىنشائاللا، قۇرئانى كەرىمنى تونۇيمىز. بىر ئىككى دەرستە قۇرئانى كەرىمنى تونۇش دەرسىمىز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى مۇتلەق ئايەت مۇتلەقنى مۇقەييەت، يەنى مۇتلەق دېگەن شەرتسىز ئىپادىلەر بىلەن كەلگەن ئايەتلەر، ئۇنى شەرتلىك باشقا ئايەتلەر بىلەن شەرتلىك قىلىپ تەپسىر قىلىش كېرەك بولىدۇ. ئام كەلگەن ئايەت بار، خاس كەلگەن ئايەتلەر بار، ناسىخ، ئەمەلدىن قالدۇرىدىغان ئايەتلەر بار، مەنسۇخ، ئەمەلدىن قالغان، ھۆكمى ئەمەلدىن قالغان ئايەتلەر بار. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ سەۋەبى نۇزۇل ئايەتلەرنىڭكى چۈشۈش سەۋەبلىرى بار. بۇلار، بۇ قاتارلىق نەرسىلەرنى ھەممىنى مۇشۇ ئۇسۇلى تەپسىر دەرسىمىزدە ئىنشائاللا ھەر بىر دەرستە مەخسۇس بىر مەۋزۇنى تۇتۇپ ئوقۇيمىز ۋە بۇنى تەپسىلىي ئۆگىنىمىز ئىنشائاللا. ئاللا تائالا بىزلەرنى قۇرئانى كەرىمنى چىن دىلىمىزدىن سۆيۈپ، ئۇنىڭكى مەنىسىنى ئۆزىنىڭكى مۇرادىغا لايىق چۈشىنىدىغان مۆمىنلاردىن قىلسۇن. ئاللا تائالا بۇ دەرسىمىزنى ھەممىمىز ئۈچۈن پايدىلىق، مۇۋەپپەقىيەتلىك قىلىپ بەرسۇن ئىنشائاللا. ئەمدى سوئال بولسا ئالساق بولىدۇ ئىنشائاللا.